والله قهر يا اخوان، راح علينا. حلو حلو، كرات خلاص، هذا بقدر اشتري، صح؟ الحمد لله يا رب، الحمد لله. سيجما ما بقدر اشتري. طيب يلا، ليش تستقبل معي اللعبة؟ هسه يا اخوان المخاطرة، يا بدمج اقوى اشياء عندي يا كل اشي بروح. يا اخوان حدمج هذا وهذا وهذا. يو، السلام عليكم، كيفكم؟ ان شاء الله تكونوا بخير. طبعا يا اخوان اليوم الجزء الخامس واخيرا من لعبة Steal the Brainrot. طبعا يا اخوان الفيديو راح يكون اسطوري، فتأكد انك مجهز مفرحاتك وعصيراتك، عشان يا اخوان الحلقة كثير اسطورية. لاول مرة يا اخوان حدثين بفيديو واحد. بس يا اخوان ما اطول عليكم، خشوا على الفيديو. طبعا يا اخوان تاخرت على الحدث كثير، ضايل له 13 دقيقة تقريبا. بسم الله الرحمن، الكروت. بس هذا يا اخوان مليونين، اسحب عليه ولا ايش؟ والله اسحب عليه. والله يا اخوان هذا الحدث في ناس صارت تقول انه هذا راح يكون اقوى حدث بالعالم، فانا كثير صح متحمس. والله يا اخوان خلينا نجمع مصاري، نشوف كم راح يصير معنا ونشوف ايش عندنا فوق. احنا كيف 2000 دولار عليكم تطويره. والله بيض، معلش شيء. القرش هذا يا اخوان، شو هذا؟ zebra ودي دي دي دون. يو والله قوي. شوف والله ايش عندنا فوق. ما اتوقع راح ابيع شو، كلهم فوق 100 مليون عندي. لا هذا صح. دين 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 دون. كم بجمع؟ 75,000. قرش اللي فوق، لا والله بجمع أكثر. خلاص خلاص يا اخوان راح نستغني عنه. دين دين دون صح انه قوي يا اخوان، بس بيطلع شيء. هذا كم بيطلع؟ 20,000. والله لحد الان الحظ حلو. حاسس اخوان راح يطلع شيء قوي، مش عارف ليه. شوف والله ايش في احداث كمان. هذا الحدث الخايس، في عندنا لفة كمان، بعدين ملف. أوه دين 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 كمان مرة تطورات يا اخي، ما عليه تطورات يا اخي، والله قهر. ما راح نستغنى عن القرش، طلع اكثر منه بكثير. بعدين هذا جلاكسي يا اخوان، لو طلع الهالوين اكيد راح اشتريه ذا القرش. ذكرت بس عليه صورة الهالوين، بس حق مليونين برضو بيض. اخوان والله لازم اعمل rebirth ات، لازم اعمل rebirth ات. بس اخوان المشكلة اني بنسى، في احداث بتكون يو فهمت 100,000 بيطلع. على صورة الهالوين والله قوي 100,000، بس ذاك طلع 150,000 برضو اقوى. والله وحشة والله. طب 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 اكيد راح يكون حق 7، صح؟ حلو، بطلع 200,000. هذا راح اشتريه، هذا راح اشتريه بدل هذا. يلا هسه يا اخوان هذا راح يروح الجلاكسي. عليه صورة الهالوين صح؟ طب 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 نبوك ستور. يلا اشتري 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 اسرع. ولا يا اخوان ما عليه تطوير يا اخي، بس نطلع بعدين 100,000. بعدين يا اخوان صار عندنا منه كثير. طلع طلع، شوف لافاك ستور لافاك ستور لافاك ستور لافاك ستور، عندنا منه 4. يو dragon 40 مليون، فكرت اقوى كثير. حلو حلو، بس يا اخوان شد الوضع، صرت اشياء قوية. والله كم بطلع؟ قلنا 200,000. حلو حلو حلو، والله قوي والله قوي. ضل 5 يا اخوان، ضل 5 دقايق وبروح الحدث. والله ستور كم بطلع؟ مليون. حلو والله قوي. بيع بيع حبيبي بيع، طب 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 بيع بيع بيع، روح روح حبيبي، يلا روح. طلع 200,000. تعال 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 تعال، وينك يا الحبيب؟ ولا لا لا، شوف شوف العلاوة، شوف الشيخة، ولا كمان brainrot هالوين. اشتري اشتري اشتري، والله اسطوري. والله شنو 3 دقايق والله. اوه لا لا والله انه اسطورة. شوف يا اخوان بطلع مليون زي ايش، شوف طلع اقوى من هذا، اقوى من هذا. ليش انت هذول انا بطلع 100,000؟ والله بطلع 100,000 لو بعت هذا. والله اني غبي، خليته بنفس تب بدل هذا، بدل هذا كمان. والله سكت، بعدين ايش بطلع 200,000 هذا؟ خايس كثير والله. والله يا اخوان لازم ابيعه هذا. وين هاي؟ والله بيع بيع والله خياس. يا اخوان بعد 11 دقيقة راح يطلع brainrot. لا يا اخوان انتهى الحدث. ما عندنا شي قوي secret يا اخي قبل ما ينتهي الحدث. Please, I need secret, please, please, please. I am big love is map still brainrot. شو bye bye، والله bye bye. حدث يا اخوان، حدث سيء ولا هذا يا اخوان. هسه خليني يا اخوان نلف، يا رب يعوض كل. تخيلوا بس هذا 24 ساعة هالوين. يلا يلا بسم الله، 1 2 3. يلا يا رب، ولا عمري طلع لي اشي قوي بهاي. بس يا اخوان هاي مبربج بس تطلع 6 مليون. كل. طلع 6 مليون. حلو يا اخوان، فتحنا ال crate طلع لنا هذا، بس اطلع 50 مليون. والله بيض بيع يا اخوان. بدي اشتري هذا يا اخوان، اذا بدنا مثلا نعمل rebirth بهالحلقة. صراحة ما بعرف اذا نعمل ولا لا، بس المشكلة وين بدي اروح باللي عندي، هاي المشكلة. ممكن اضحي بكم من واحد والباقي ادمجه، ما بتعرفوا. والله يا اخوان محتار الصراحة، خايف يا اخوان اخاطر ادمجهم كلهم اقوى secret ات عندي، بالاخير يطلع اشي بيض. بس انا بحكي يا اخوان راح يطلع لنا اشي قوي. ليش؟ انه طلع يا اخوان ال secret ات اللي عندي كثير قوية، 400 مليون، 800 مليون، 200 مليون، وهذا اخوان كمان 60 مليون، هاي قويين يعني. بس بدنا شمبانزيني يا اخوان. شوف يعني مثلا لو بدنا ندمج ال secret ات اللي عندنا كم ايش بيطلع لنا؟ نشوف يعني ايش الاحتمالات. طيب، هذا اول secret، ثاني secret، 100% secret. طيب، نضيف مثلا هذا كمان اقوى واحد عندي. نضيف ايش كمان عندنا secret؟ هاي بيكون مكتوب هذا. خلص ال secret ات اللي عندنا، صح؟ بس طب هذا secret، secret، secret. عندنا ثلاث secret ات احنا ولا عندنا اكثر من ثلاث secret ات؟ هذا قوي، صح؟ لا، هذا قوي يا اخوان. بتكلفنا بليار، نسبة انه يطلع لنا secret 100%. الصراحة خايف خاطر اخير ما يطلع له ولا اشي. حلو يا اخوان، شمبانزيني، صح؟ شمبانزيني بنيني، بس شو نبيع؟ نبيع هذا كمان خايس، نشتري الشمبانزيني بنيني. ليش جيت بعت اقوى شيء؟ مش اقوى شيء عندي، بعتهم يا اخوان عشان اعمل rebirth. هاي يا اخوان، شريت هذا تومريليلو والشمبانزيني بنيني، هيك بقدر اعمل rebirth، صح؟ هاي شمبانزيني بنانيني. هسه يا اخوان المخاطرة، يا بدمج اقوى اشياء عندي يا كل اشي بروح. يا اخوان راح ادمج هذا وهذا وهذا، وراح ادمج هذا، حرفيا اقوى اربع secret ات عندي. بظل واحد، راح ادمج هذا، هذا اقوى واحد، صح؟ طيب يا اخوان، حان وقت الدمج. راح ادمج يا اخوان، ادمج اقوى اشياء عندي عشان ال rebirth. مضطر يا اخوان، شو اسوي؟ واحد، اثنين، ثلاثة، روح يا كبير، روح روح. والله يا اخوان كل لعيونكم والله. شوف والله البيت فيضي، طلع عنا هذول يا اخوان مش مستاهلين كثير، يعني مش قويين يا اخوان. راح اخاطر للاسف وراح اعمل ال rebirth. يا الله، راح اعمل ال rebirth يا اخوان. واحد، اثنين، ثلاثة، انها البداية الجديدة. طبعا خلينا نشتري اي اشي يا اخوان. هو المهم انه ايش عملنا هذا، ايش اسمه يا اخوان؟ لو يطلع لنا هذا ونخلص ونعمل rebirth اللي بعده، هو هذا السلطعون والثاني هذاك بطيخة. صح يا اخوان، شوف ايش فتحنا ال rebirth، ما شفت انا يا اخوان ايش فتحنا ال rebirth. حلو، زدنا طبقة واخيرا صار عندنا مساحة. وايش كمان اشياء بالسوق، صح؟ شوف والله ايش هاي، كانت موجودة ولا لا؟ هاي ما كانت موجودة، صح؟ حق 200,000. هاي اتوقع بقدر اتحول شخص. يا اخوان، هاي قلت لكم عليه، اعمل فيهم مقالب، نخش server عام. شو رايكم يا اخوان نخش ب server عام؟ والله قدام server عام، والله لا اسرقكم تسريقات. وبهاي الخاصية باذن الله خلص اختم ابو اللعبة. طيب يا اخوان، راح اخش server عام، بانه يعني معيش اشي، فراح احاول اجمع مصاري واشتري هاي الخاصية يا اخوان اللي بتحول ل fake، وايش اخذ الناس واسرق منهم. يو شو كان كدابرة ديوما. اي اخوان، جبناه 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 جبناه. هذا اخوان بس ضغيلنا الدواري هذا. هذا الحين شلنا اشياء قوية. يا رب اقدر، يا رب اقدر، يا رب يا رب يا رب. جمدني يا والله، يا حرام، والله على وشكم تسرق والله. بس من الدوار احنا بنعمل ال rebirth اللي بعده. هذا يا اخوان قرابة التتريبة. في واحد دخل غني، واحد دخل غني. وينه؟ اي والله غني. قدامك. سرق سرق سرق. لا، اخذت اخذت. اخذت شيء، اخذت شيء. يا رب ما يورني، يا رب يا رب ما يورني. عيال بالله بالله، لا اخذت اخذت اخذت، يوه اخذت شيء قوي. غني غني. يا عيال اخذت شيء قوي والله، والله اخذت شيء قوي. أوه. يا سرق سرق سرق. ول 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 ول، اسرق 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 يا عيال، اسرقوا. ما عندي مساحة، قهر، ما عندي مساحة والله، قهر يا عيال. تكفى يرحم امك. ايه. اخذ مني اغراض. انا. يا اقرب كثير والله، ابغاه. فين اي شيء عشان البيت؟ تعال تعال. هذا. يا بسوي rebirth الحين. اسرق اسرق. يلا. ال rebirth ما ادري كم والله. طيب يا اخوان، هسه يا اخوان خلصنا من العام، فراح نروح هسه يا اخوان عند الخاص، وراح نستنى قبل ما ايش تفتح ال damage اللي دمجناه. والله يا اخوان صار يا اخوان اول مرة بعمل بحلقة واحدة عملت rebirth ين، والله مش طبيعي. اخيرا يا اخوان صار عندنا 3 اماكن فوق. ويا اخوان هذا ال machine brainrot ضيلوا نص ساعة، بس صراحة كثير متحمس اخوان. باذن الله اعمل كمان rebirth، يعني راح يصير 3 rebirth ات بمقطع واحد. هذول يا اخوان لازم اجيبهم سيرين، قبل شوي كثير طلعوا لي كثير. 400,000 اشتري اشتري والله اسطوري. كم ضايل الحدث بيبدأ؟ 3 دقايق نقول ضايل، دقيقتين. والله يا اخوان مش ضايل له اشي، يا رب يكون حدث اسطوري يا رب. ما كم ضايل الحدث؟ ضايل له دقيقة واحدة بس يا وحش. حلو يا اخوان، راح يبدأ الحدث الثاني. يا اخوان اول مرة بسويها فيديو واحد بحلقة واحدة حدثين و3 rebirth. يا عمي ايش تبغون اكثر من الدلال هذا؟ يا اخوان الجمل اللي بدنا اياه بال rebirth هيو. عندنا مساحة؟ هاي الحمد لله عندنا مساحة. وايش يا اخوان ظل عندنا؟ ظل انه اشتريه. شوف يا اخوان ايش ظل نشتري. يا الاثنين عندي صح؟ ما احنا جبنا الاونجستيني هذا. يعني يا اخوان خلاص بس لازم اجمع 100 مليون هسه وخلاص. والله يا اخوان قاعد بحرق، والله قاعد بحرق يا اخوان. جبتهم بس ظل اجمع 100 مليون هسه. بالاشياء اللي بتطلع راح يصير تجميع 100 مليون جدا سهل، جدا سهل. 6 5 4 3 2 1 ready go يا حبيبي. الحدث طلع هذا لا كرت على طول على طول. صح انه زبال شوي بس يلا عادي، مع الحدث بصير نار. نحتاج يا اخوان بيع اي شيء، هذا بيعه. والله راح نستغنى عن كثير اشياء والله. ايش كمان بيع؟ بيع هذا. لازمنا السرعة يا اخوان والله. يا 6 مليون! بقدر اشتري، بقدر صح؟ اقدر اشتريه؟ يا رب يا رب اقدر اشتريه، ما اتوقع والله. بس ظل اني اروح له، بس ظل اني اروح له. يا رب ما راح، يا رب يا رب ما راح. راح والله، والله القهر. 6 مليون والله عادي، هذا حق مليونين اشتريه. يا تتزور عوضنا والله، عوضنا. بس لا تقول لي كمان هذا ما بلحق، لا تقول لي كمان ما في مساحة أصلا. والله يا اخوان قاعد تروح علي اشياء. لسه موجود والله، لسه موجود. اقدر ولا لا؟ معي السرعة والله بقدر، لازم اشتري السرعة لازم. انت هاي تصور كمان واحد، كيف؟ ما عندي مساحة يا اخي، ايش ام القهر؟ ايه يا اخي ابو القهر يا اخي، كيف ما عندي مساحة؟ سريع اشتري لي السرعة، سريع سريع اشتري لي السرعة. والله ابو القهر راح علينا شيء قوية يا اخوان. حلو، طب طبي طب طبي طب، يا سلام. كم حقه؟ حلو 7 مليون، الحمد لله يا رب الحمد لله. بس والله انا راضي هيك، انا راضي يا اخوان. ما بتلاحظوا ايش دائما توب توب توب، براضينا دائما. او دين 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 دون، لا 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 اسطورة. 15 مليون والله يا اخوان، قاعد تنزل اشياء اسطورية حرفيا. يعني هسه تجميع 100 مليون easy صار. 3 2 1، يا رب طلعنا شي قوي يا رب. ايه بتكون تبيعه، يلا يا سلام 3 مليون. حلو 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 حلو. هسه والله easy تجميع 100 مليون، easy easy very easy. ول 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 كلهم جمعين مليونات يا اخوان. جمعنا 100 مليون، احنا جمعنا 100 مليون. خلص ال rebirth يا اخوان، done very done. بسرعة بسرعة، طريقكم طريقكم مش على الفاضي والله. طريقكم طريقكم والله، هسه جاي طريقك طريقه. نعمل rebirth اصلا على الفاضي راح يروح. يلا يا اخوان نعمل rebirth بسرعة. جمعنا 100 مليون وال rebirth الثالث على التوالي. 1 2 3، ال rebirth الثالث. يا سلام. شوف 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 يا اخوان، شوفوا شوفوا ايش عندنا، ايش صار عندنا. شوفوا 3 rebirth ات بمقطع واحد. طلع اخوان كلهم مسرع نجربهم من نهاية الفيديو. الاشياء الجديدة ما فارقة معي. لكرت هذا 20 مليون هسه brainrot صح؟ متفجر كمان. هسه جاي يطلع، هسه جاي يطلع. ايش ال rebirth الجاي؟ والله لو اعمل 4 rebirth ات بمقطع واحد. هذا ظل صعبين صعبين. 200 مليون صعب شوي هذا ال rebirth. بس يا اخوان نحاول احنا، بركي يطلع ما بتعرف. حلو والله طلع ابو. الحظ، والله حظ نار. اشتري اشتري. ظلنا هذا بركرديرو، ظلنا كوكوديرو، هذا بومبارديرو كوكوديرو، صح؟ top top top. قبل شوي عوضنا، ما هسه والله ما بقدر اشتريك، اسف يعني. كم ضايل هاي؟ ضايل بس يا اخوان 16 دقيقة. مفتاح، اويلي، حلو الكرات، 20 مليون. فين؟ ما بقدر اشتريه. راح. هيا، هذا خلاص عملنا rebirth، بس نجمع 250 مليون. ال rebirth الرابع نجمع. شو اشتري هذا؟ بقدر اشتريه في المكملة. rebirth صار جاهز، بس وين هذاك؟ ايش ما جاش؟ ولا نفسه هو هذاك؟ هذا نفس الاشي. والله قهر يا اخوان، راح علينا. حلو، حلو كرات، خلاص هذا بقدر اشتري، صح؟ الحمد لله يا رب، الحمد لله. بس ما بقدر اشتري. طيب يلا، ايش تقبل معي اللعبة؟ هسه secret جاي، هسه secret، secret يا اخوان راح علينا. ظهر يا اخوان 9 دقايق الحظ. يا رب عوضني ونزل لي اقوى اشي باللعبة. والحين صار يطلع اقوى اشي باللعبة. اخوان مش انا 800 مليون، 200 مليون، 400 مليون، كل اشي دمجت، كل اشي راح يا اخوان الحدث. والله يا اخوان اني مغبون من ال secret اللي راح، 80 مليون. يا طلعنا هذا، حلو، طلع لنا يا اخوان. بس جمع كم من مليون وال rebirth الرابع، يعني اربع rebirth ات بمقطع واحد. لا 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 حبيبي لا. عنوان المقطع حيكون حدثين. لأول مرة راح ألعب حدثين بنفس الوقت، أربع rebirth ات. يلا، راح أجيب مليون مشاهدة هذا الفيديو، متأكد، أنا متأكد. طلع صار عندنا اثنين بس، صار نجمع 100 مليون. طيب، طبعا يا اخوان رجعت لكم بعد كم من دقيقة. طبعا يا اخوان خلصت المصاري، جمعتهم زي ما تشوفين 250 مليون. هسه اخوان بدي اعمل rebirth للرقم الرابع بهذا الفيديو. تخيل يا اخوان اربع rebirth ات بهذا الفيديو. يا اخوان راح اعمل rebirth وال machine ready. بسم الله الرحمن الرحيم. عملنا rebirth تخيل اربع rebirth ات بمقطع واحد. لا، مش طابق الثالث لسه. شوف، طلع هسه افتحها، هاي دمجت فيها اربع secret ات، تخيل. طلع طلع طلع، ايش صار عندي بهذا فيديو واحد؟ طب بس كان عندي واحدة هاي. لك اربع rebirth ات. ول ول. طبعا يا اخوان جبت لكم اخوي الخبير، خبير خبير ما بالسرقه. طبعا يا اخوان هسه بدنا نفتح ال brainrot machine. واحد، اثنين، ثلاث. يا لا لا، secret على كيف. طبعا واحد، اثنين، ثلاثة. آه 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 آه. هذا اصلا كان عندي. يلا عاد 800 مليون، والله اسطوري. بس ما كان هذا، كان عندي اياه بس مش 800 مليون. والله اسطوري. طلع بطلع. خلاص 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 خلاص، ختمت اللعبة. ايش ال rebirth الجاي؟ بس فانتو الفانتو، يعني اعمل ال rebirth الخامس بعد الفيديو. اشتري اشتري اشتري. الفيديو الجاي. طبعا يا اخوان الفيديو الجاي راح جدا جدا سهل، جدا سهل. يا اخوان جدا كوكوفانتو الفانتو سهل باذن الله. الفيديو الجاي كمان راح اعمل rebirth. بس يا اخوان اي حد يكتب لي بالتعليقات العب معاه بالفيديو الجاي ونفجر ابو الفيديو. بس يا اخوان، سلام لي.